تینا استلینی تکبرات چه تیون استقطاب توی چه اشتن از آن دوستی مرا جفلگزی اشتن جمرال به زیک فلگزی مرا جوچنو دن نان تیار رسانه چون کویالن بله تکاسانه بله مانایی و کار سانه کن بر با کل دوم ملی سر ماسیالن اسکف سامی ابرات چون هنو و کت تاود مرا جوچه اشتن نم نالفو مرا جوچن کمک را باشتن به فیتگن دثلم مرو چانال اشتن ماستو دیوند تکتلو و زیم تو برات چون دتادرگو انت یکالن لایک شر سابسکرایب مادرک چانال اشتن نی بله تا تدر راشه درگال ود مرا جوچه اشتن نم نالفو بله تا بزیم راگ بری از نشون مرا جوچن نگرو هزار فیتگن زاری به نگست به کل یفایی هونه آقام مگلی چو طول سوم بته مال کته من البته بته چه ماری مرا جوچنم است هست باست و نمبر من دنو هزام بکه تا ما را کلیال و کاری وچن ولون کنیالن مال کم برای آن سگنال لونگت اندال کو زاری یفایی فاقام هست و قلم نگست این نم بتوان لکه ترمو برای گودای وش منیلار دوی میلونم دال کو آنگاه گرنال سوم بزر زر زر مدالن وقت نزیر زر کمال فاشن بفیت کنی استایس تر وش چاچن بتوان لکه تو استایس تو چاچن یه تمال لکه ناشون دهونه مگل زن نه هن ماستایس تو چاچن اندیکاتلو بتهلی چانال اچن کارلو اونی تانزار بر کاتا تکت تا وش نافرات آدل بته لو سوم راجع وتر راشن دهون این نم بمارد بالو آچو یه تلاعیو مهابرای میلیا مراج وش اند تاست او وادی کامیگا بزارلو انگری خسته است و چه مکان کل هودن سرا هودن سرونو هود گونو استودیو مرجع هود لمنی قدرت آلمین لونگ دیوالایی هست اما ترکاگامی مدل استه اتنو آن راسته اتی گر رمی مندن هود لیلا سرا کارل باش چونی سرا ولله میل دام نامسگنالن انگری ناسو بثالن وده مرجع چونم کاتلو انگری یه تلاعیو مرجع چالون یه پروتورونی سلام سمنت عندنا نعمة وتم ذكر تنقديه من عجز كومكيشن قد دوتش مينستر يعطوا مجلس على بزوجة توكل بزه مجلس على من يتكاتة قد دار لميلون بتم ذكر تنقدي سما ذكرته يعني يتوانى أن نتب يمجمره ونقدي ورسم من تيجي بارو لا سلام عمارة بميل نونجي تورنا في من جرس هاك من برهني لال مجلس علي بعرفه وعمت بعد لفوامة تنقدي ما تقم تهرات سلام سلم الناس وش يفرم يوم يجرب ساق من برا نتور نوتون بعد تقال يقول له سلام بهاي اللي يجرب بهاي لا يوم يجرب ساق من برا نقال يتقرا يجزي استرادر كسلام سلم الناس وبهلا بتقرا يطلع يو يا ما هو راعي قالوا توش مسألة المعلومات توشون بتملكته يترجعون مزرعة بام كوش تمر في توش وسبتالو شيء يطلع يو درجة تسوي كل زال يتقرا يجزي استرادر سمت من سایفس میگن کسبی هنوم گن سکاونت رسیف را منگستو دیگه فعلا قدرت آمده میله. تقریبا گیزه استرادر سلام سمناتون که متقبران سر دیگه متن در لبتنه یعنی کسند دهانه یکل سال لیلونگ تی به مسیر تاونت در منگست آقام لامجم مراگزه و به مغلچان در منگست آقامی توسط اونا لذی گیزه ملذت گفام این یار میتونم لکاشوچ باعث نتیجه تر یه توالو اکرا کاری گذاشته چون به تمام دقتی فرار منگستو آقام مسلوی سر را نیل آل آقام من دهانم گلسوال به اکرا کاریم پالو تنگی بزی اگلالس اند ولکایت تعلمت یا قرار مکابیو چنا یه رایا مکابیو چنی تمام دقتون تون نگری هن به تمام دقت فرار منگستو آقام مسلوی سر را نیل آل آقام من دهانم بگلس تگلسوال اگر سکون نیم یا گر رونه برتر گن دزی به مغلچا یه منگستو آقام منگاروال من دنو با اکرا کاری و مکابیو چلای خودلون موجن امیت اگم منگد وسایل وسایل نمیل خودلون موجن امیت اگم هر بیه روی ناتن وندم آماده ناتن قبل سگ نانی میار رگات ریف بلو تفنا کاروش بکر وندم ملسو ید رگالون اگر کنزیا کاروش تفنا کاروی تگرای تولا جوش ود اکاروی وندم ملسو ید رگال اکاروی نواروش به میمارتود استرال یگار استرال در اکاروی وچی ترال درالو یه تبدیل کننده است اون سراغ بهتر ملکه تدم و یه فدرال پلیس یوس در ایلان به متشرشان به حجم انگشتو مسیرت حتی گاره زوستانی در رگال نمیلو زوستانی در رگال نمیلو یه فدرال انگشتو آقامان و هنده ملکه تون گدیه ولکوده ولکایت دویه کلاین دم نگذارن آنگا گریا چونه بره کلاینیلون دهن نگر آلسمانم آل کتابالم یه نگران ماکالیلم یه تلیه نگر نور نیستن نگری قویانو نمیلو تا هنیم دوتر رو یه ولکایت کدای یه لیال ولونال کلی رو اکایی لیال ولونال نیام به سونم ناوگو یه هک نه پلیتیکا استانی ناو یه تا تبکارلو و دزیه میه رو که هنگن نه به تلی اهم با ولکایت اکایی عدیس استرادر ما واقر از وی راسون استرادر یا مصر تو یه استرادرانو یه نن بلیلا مکایر سات تاون راسو که زمان تکنا ولی لکال موسد انگسکاسی کاله
እሱ የሚታሰብ አይሆነኝ አይመስለኝም የሚታሰብ አይመስለኝም ይሄን ከሆነ ደግሞ ያማከራል ማለት ይሄ ይሆናል ብዬም አላስብም ሚል ምላሽ ነው እንግዲህ ለዚህ እየሰጡት በተደጋጋሚ እንደተናገርነው ወልቃይት ህዝብ በደምና ባጥንቱ ነው ይሄንንም አሁናው ያስተዳደር ያገኘው ስለዚህ ከዚህ ወደ ሌላ አካባቢ የሚመለሰን የሌላውን ፍላጎት የሚጭንብን አካል አይኖርም እሱን ወደፊት እናያለን ለዚህ ያናገረን አካል የለም ብሎ ነው ምላሽ እየሰጡት ሌላም የጠለምት ማንነት አስመላሽ ኮሚቴ ሰብሳቢ እንግዲህ ሰሞኑን ስለሳቸው በተደጋጋሚ ያወራን ነበር በአዳርቃይ ወታደራዊ ካምፕ ታስረው ከዛ ወደ ደባርቅ መጥቶ አሰቃቂ ሁኔታ ለካንዶር በላይ ታስረው ቆዩትን አቶ ጸጋይ ሸቴን አናግረናል እሳቸውም ሰሞኑን እንደው አዲስ መረጃ አልጨምራችሁ ስለጠለምትን በተመለከተ ብለው በትናንትናው ዕለት በአፍሪካ ሆቴል ሽሬ ጠለምትን አካባቢ የተመለከተ ስብሰባ አድርገው ነበር የመከላከያ ጀነራሎች እና የትግራይ ጊዜያዊ አስተዳደር ብለዋል በዚህ ስብሰባ ላይ ያልተስማሙበት ጉዳይ አለ ብለዋል የተስማሙባቸው ጉዳዮች አሉ አል ከተስማሙባቸው ጉዳዮች መካከል ምንድነው ያማራ ኃይሎችን በእነዚህ አካባቢዎች ማስወጣት የሚለው ነው አሁን ያማራ ሰላም አስከባሪ ሚሊሻ ፖሊስ አለ እነዚህን ባጭር ቀን ከአካባቢው ማስወጣት የሚለውን ተስማምተውበታል ነው የሚለው አሁን ደግሞ የአካባቢው የፖሊስ ነው የሚልሽ አባላት አካባቢውን ለቀን አንወጣም ማህበረሰቡ ጋር ባለው ሁኔታ የሚልም ያው መሬት ላይ ባለው አፈጻጸም ችግር እንደገጠመ ይሆንም ግን ትራንት አፍሪካ ሆቴል በተደረገው ስብሰባ ይሄንን ተስማምተዋል ተፈናቃይን በተመለከተ ግን ያልተስማሙባቸው ጉዳዮች አሉ አሁን ከትግራይ አካባቢ ከጊዜው ያስተዳደሩ ጠለምትን የማያውቁት ሰዎች ጭምር ነው በብዛት መዝግበው ተፈናቃይ ናቸው ብለው ያቀረቡት የአካባቢ ማህበረሰብ የሚያውቃቸውን ተፈናቃዮች ከየቀበሌው ሁለት ሰዎች ተመርጠው ካሁን በፊት እዛ አካባቢ ነዋሪ ሆነው በዚህ ስጋት ገብቷቸው ተፈናቅሎ የሄዱ ሰዎች ካሉ እነሱን እንቀበላለን እናንተ ያቀረባችሁት ግን በጣም በርካታ ቁጥር ነው ያቀረቡት ነው የሚለው ይሄንን አንቀበልም ይሄን በተመለከተ ግን ሌላ አደረጃጀትና የማጥራት ስራ መሰራት አለበት የሚል ላይ እንደተወዛገቡ እና የተፈናቃዮቹን ግን የታመነባቸውን ተፈናቃዮች ግን እስከ 30 የመመለስ አሁን ያዝነው ወር በ5 ቀን ውስጥ የመመለስ ስራ መጀመር አለበት እስከዚህ ወር 30 ድረስም በተለይ ጠለምትን የሶስቱን አካባቢዎች አስተዳደር የጸጥታ ስራውን የፌደራል ፖሊስ ይረከባል መከላከያ ድጋፍ ያድርግለታል በሚል ነው እንግዲህ እነዚህ የአማራ ኃይሎች የተባሉት ሲወጡ እንግዲህ አማራ ማለት አስተዳደሩን ጭምር ነው በለየው ይሄንን ነግረውናል ይሄንን እያደረጉ ስለሆነ መግለጫው ላይ እኛ አዲስ ነገር አልጠበቅንም አሁን በፊትም እኔ ታሰርኩት ይሄንን ፈርም ተብዬ ነው አሁን እንግዲህ መግለጫው ተሰውታል ከዚህ ተከትሎ ደግሞ እኛ ህዝቡ የማን ጥያቄውን በሚያስመልስበት አግባብ እንደማነ ኮሚቴዎች የሚወሰዱትን አቋሞች ሁሉ እናሳውቃለን ነው የሚሉት ይሄንን ነው የመለሱልን ወደ ሌሎች መረጃዎቻችን ስንሄድ ወደ ወለጋ የሚወስደን መረጃ ነው የምናደርሰው የአማራ ተወላጆች በብዛት በነቀምት እስር ቤት በብዛት ይገኛሉ ወለጋ ካለው ሁኔታ አንፃር እንግዲህ ብዙዎቹ ከግድያም ከምን የተረፉ ናቸው በዚህ ያሉት እነሱን በተመለከተ አማራ ክልል ያለው ሁኔታ የሸፈነው አቤቱታችን የሚል መልእክት ነው እንግዲህ በወላጆ በቤተሰቦቻቸው በኩል ለኢትዮ ኒውስ ያደረሱት እስካሁን ድረስ ያለ ሳይከሰሱ በእስር ቤት ውስጥ ያሉ በርካቶች ናቸው ሳይከሰሱ አንድ አመት ከሁለት ወር አልፏቸዋል ሳይከሰሱ የታሰሩ በጣም በርካታ ቁጥር ያላቸው ናቸው ሌሎች ደግሞ ወደ 126 የሚሆኑ ደግሞ የተከሰሱም ቢሆን ደግሞ ጠበቃቸውን ያካቢው አስተዳደር ደብድቦ አባሮባቸዋል ጠበቃቸውን ለነሱ እንዴት ለማራ ጠበቃ ተሆናላችሁ በሚል ነው የተባረሩት በሚል ነው በዚህ ምክንያት ፍርድ ቤት ከጠበቃው ጋር ባታያዘ አቃቢ ህግ እነሱ ቀርበው እንዳይከላከሉ እንኳን ቃያ ቀርቡንም ነው የሚሉት ፍርድ ቤት በጠበቃችን በኩል እንኳን እንዳይሆን ጠበቃችን ተባረዋል በዚህ ምክንያት ነው የምንገኘው ነው የሚሉት ይሄንን እንግዲህ በተለይ እንግዲህ የፍትህ አካባቢ ያሉ ሰዎች ዓለም አቀፍ ተቋማት ያለንበት ሁኔታ ሊያውቁልን ይገባል ነው በድምሩ ከ930 በላይ የሚሆኑ ሰዎች በተለያዩ ቦታዎች ታስረው ይገኛሉ ከነዚህ ውስጥ ሳይከሰሱ አንድ አመት ያለፋቸው 132 የሚሆኑ እንደሆኑ ነው የነገሩን ይሄ እንግዲህ በተለይ ከሆሮ ጉሩ ከምዕራብ ወለጋና ከምስራቅ ወለጋ በብዛት ተይዘው የታሰሩ የአማራ ተወላጆች ናቸው ወለጋ ውስጥ ያሉ በአስቸጋሪ ሁኔታ ውስጥ እንዳሉ ነው የሚገልጹት በላይ በጠበቃ በኩል ነበር ከአንዳንዴ ክሱን የምንከራከረው የምንከታተለው አሁን ጠበቃው ተባሯል እኛም ደግሞ በየትኛውም ጊዜ አያቀርቡንም ፍርድ ቤት ያለውን ነገር ለመከራከር አልቻልንም ከዛ ጋር በተያያዘ ደግሞ እንግዲህ ማንነት ተኮር በፍትህ ተቋሙ ጭምር
معنا التقرير تقعت الناس أنا يدرسب بالنصيل إنه إحنا إنه بيتسووا تشاتشو ليتونس يجلسوت نالبات يوم قد أي ملكة توالي توالي يا بوليس وين ما مرة ما بيت حلا في سلك اندساتون تايك أنا أشون برا انسات أشوا لنا من لاش كسر تواشوا بلونا لقدي من نالبات أرمى تملك أشوا تشاتشن بأن كنت يا بوليس ويدرجمو يا مرة ما بيت بوليس وش سلك هذا جني يزين من لاش يزن انكروا لنا وده ليلوش مرة جو تشاتشن سنهير وده ما كله قندر مسرع مراب دنبيا أكابينو منيرو بتوحيد توحيد أكابي زاريم بتاله سانكيس ذات ولو ميتار أكابي زاريم كبار مسارة دبدب عند كتلة عندهنا نوي مرة جاون تشي قدوس بتاله خمس ساعات كل جمرون عندنا أكابي كبار مسارة دبدب كتلة ولو لو تانيا كانوا نو يميلوت هنو مهنيا وكبار مسارة دبدب كروك سرهنا ملاش أيستهم بمنو رأيت وش لاي جن قدرت على الرسول الله بزيمنات هلا سوتش سيموتون دال كارون وزاري بكبر مسارة دبدب يقدر سولن በአካባቢው ከፍተኛ ፍጥጫ አለ ከከባድ መሳሪያ ድብደባ ባሻገር እንደ ትላንቱ ግን የፊት ለፊት ውጊያ እስካሁን ድረስ የለም ያው ከርቀት የሚተኮሰ ነው በጭልጋ በኩል ይሄ ጫንድባን በተመሳሳይ በዛ አካባቢ እንደገና ውጥረት አለ ነው የሚሉት ይሄ ነው እንግዲህ ዛ አካባቢ ያለው ትላንት ያሉትና አጠቃላይ መረጃዎች አወጣቱ የመረጃ ግዛችን ስላደረስን ማለት ነው ወደ ሰሜን ወሎ ላሊበላም ስንመጣ ላሊበላ ከተማ አቅራቢያ ከሰዓት በኋላ እንደዚሁ አልፎ አልፎ የተኩስ ድምጽ እንደሚሰማ መረጃዎቻችን ገልጸዋል ከላሊበላ እስከ ኩል መስክ ግን ከሰዓት በኋላ ወደ አካባቢው ተጨማሪ ኮልድ ያቅጣጫ መንቀሳቀሱን ተከትሎ እንደገና ውጥረት ነግሷል ውጊያ ሊቀሰቀስ ይችላል የሚል ግምት ስላላቸው ነዋሪዎች ስጋታችን ጨምሯል ብለዋል የመረጃዎቻችን ይሄ ነው ያለው በራያ ቆቦ ወረዳ መምራን በወታደሮች በፖሊሶች እየተደበደቡ እንደሆነ ነው የሚገልጹት ለማሳያ የሰጡን መረጃ ጎላሽ ተብሎ የሚጠራ ትምርት ቤት መምራን እርሰ መምሩን ጨምሮ የትምርት ቤት ውስጥ ያሉ አስተማሪ መምራን ተደብደበዋል በወታደሮች የተደበደቡት ደግሞ በዚህ አካባቢ ፋኖ እንቀሳቀሳል ፋኖን ተደግፋላችሁ በሚል ነው የተደበደቡት እንግዲህ ያው በተደጋጋሚ መረጃዎችን አቀርበናል በላይ አማራ ክልል ካለው ከፊለፊቱ ጋባሻገር በሐኪሞችና በሌሎች ሰራተኞች ላይ የጎንዮሽ የሚደርሰው ጉዳት እንግዲህ ይሄ ማሳያ ነውና ማስተማር ትምርት ቤት አካባቢ ፋኖ ተደግፋላችሁ በሚል ነው ይሄ ድብደባ የተፈጸመባቸው ነው የሚሉት ይሄንን ያደረሱን እዛ ነው ሌላ አንድ መረጃ ያደረሰን የጥቅምት ወር ሁለት የፖሊስ ካምፖች ላይ የወጣ ሪፖርት ነው ለባንኮች በተጻፈ ደብዳቤ የተጋለጠ ሪፖርት ነው በጥቅምት ወር ብቻ እንግዲህ አሁን የደሞዝ ጊዜ ነው እየደረሰ ነው በጥቅምት ወር ደሴ መናፈሻ አካባቢ 60 በላይ የፖሊስ አባላት ጠፍተዋል በተለይ የአድማ ብተና አባላት ከልዩ ኃይሉ ወደዚህ የተመለሱ ስለዚህ ደሞዛቸው እንዳይከፈል ነው ለባንክ የተጻፈና አካውንታቸው ላይ ገንዘብም ካለ እግድ እንዲጻፍለት ፖሊስ የጻፈውን ደብዳቤ ዋቢ አድርገው ነው እንግዲህ የባንክ ቤት መረጃ ምንጮቻችን ይሄንን የገለጹልን ሌላ ቆቦ ከተማ ለምሳሌ በተመሳሳይ 38 የፖሊስ አባላት ከአንድ ካምፕ ጠፍተዋል በዚህ ወር ይሄ ሁለት ነው እነዚህም በተመሳሳይ በአካባቢው ለሚገኝ ባንክ ደሞዝ ይከፈልባቸው በነበረው ባንኮች ደብዳቤ ተጽፎ የባንክ ሂሳባቸው እንዲታገድ እና የዚህ ወር ደሞዛቸው እንዳይገባ የሚል ማሳወቂያ ነው እንግዲህ ሁለት ቦታዎች የመጣ ነው እንግዲህ እንደምታየው በላይ ወደ 100 የሚደርሱ ናቸው ከሁለት ካምፖች ይሄ እንግዲህ ሌላው አካባቢ ያለው ነው በዚህ መነሻ ግምት መውሰድ ይቻላል ይሄ እንግዲህ የባንክ የፖሊስ ጽፈት ቤቶች በየአካባቢ ለሚገኙ ባንኮች ከጻፉ ደብዳቤ ላይ መረዳት የተቻለው ነው ይሄ ከደሴና ከቆቦ ያለው ነው እንግዲህ ለአካባቢ እንደዚህ መረጃ የሚደርሰን ከሆነ በስፋት እንመለስበታለን ወደ ምዕራብ ወሎ ወደ ወግድ አካባቢ እንደዚሁ የመረጃ ይዘናል ትላንትና የአካባቢው አስተዳደርና የመከላከያ አመራር መቶ አለቃ መሰረት እንደዚሁ የወረዳው አስተዳዳሪ አቶ ጅጉና የብልጽግና ጽፈት ቤት ኃላፊ መሐመድ ግዛው ህዝብን ሰብስበው ነበርና ህዝቡ በስብሰባው ምንም ጉዳይ አነሳ የሚለውን ጠይቀናቸው ነበር ሰላም ያሳጣችሁን እናንተ ናችሁ ሰላም ይነሳችሁን እናንተ ናችሁ አንፈልጋችሁም ውጡልን ብለው በርካታ በደል ነው ያቀረቡት እንግዲህ ከተማው ውስጥ ለመሳሪያ እንበረብራለን ብለው ገብተው የአራት ልጆችን ሞባይል ተወስዶብኛል ያሉናት ሁሉ አቤቱታ ማቅረባቸው ነው እየተሰማው እንግዲህ በተለይ ብዙ ከውቂያው ባሻገር በቤት ለቤት ፍተሻ ምክንያት በገንዘብ በንብረት ላይ የሚደርሰውን ጉዳትም የሚያሳይ ነው እና ይህን ተወስዶብናል ነው የሚሉት ያው እንግዲህ ጠዋት መረጃ ስናቀርብ ነበር ሌላ ቦታ ካሁን በፊት
دبرت آورم سنا کردم نبرم تو شلالی ولام قابو میتلاجی و کایو چنون گذاهم نبرت یه توسط دارلو یه میلنا نه یه نم بته ملکه تا کام بفیت به هکای منگر کل کامند پست عمل کتنه نبره خلاص و دلته یه واسانونجی یه تششال علمت دام این نو یه منگرچو اینجا تیک نان تیان مت ایکون نان تما توقف نگر منارله و کام بالا هم فلگاچو میمیل میلش ماست تا چونو یه سمنو گری با وانان نتی از کوچو من رجوش نزیناچو بلای مقدلا کاوی وچالی اکاوی نزیو ترت وچن دارم من رجوش درسونال بهتری وچالی اکاوی سامانون کنن برو وترت اندگان ازاری و اکاوی وترت هرله سامانون بنن برو گیا سدست گرما تشکر کاری وچن گری بهش کاری کوآکو سوی سلیتو استای بلای تشکر کاری وچ دنده تکاتلون نند تا گودنو یه سمنو گری کزیگار بهتری از زاری اندگان و اکاوی وترت هرله نو میلوتی من رجوم چو چاچن نزینا چونی از کوچو من رجوش مسکنالو بله تا مراجعه چرخشان کاتلالن نزی شوا شنو کتما کابیال ابی تو تای درسنا بیوت تانو میچ مریم من کاروهی کریتا به تواجوش لی می درسون انگلیتی تمرک کت کریتانو که دبر برهان اقدار چه دستی ود عادی سواسی متو شنو کتمالی تواجوش گنزا ویندی کفلو یه تر رونو یه میلنو ود عادی سوال مالف مالتنو به تنانت نولت هند تواج اینی سوسمتو بر بقایو لیبرلو مینیشوچ یه دنبلوس بله بسوچ سوسمتو بر اند کفل تمنون کان سوسمتو بر کفل بلو تیک هنیال بلوال زیه قابلی تا رجعامی کریت و چی یه متنو کزیه فیت یه مملس نگرند دانلو شدم و گنز کفلوی مالف هنی تندرله ترجعامی کریت و سیکار من بره به منگست کامنیکیشن کانگت ایفاوتو هی گودای به سمت شما مالتنو به حالا قبل از کل چند تر رگو بینیال به میل دانستم زگا و تندر برمن است او سونو هی شوا کابل مرجانو لیلانیو وده که اون کدوم کانس سوگامی گناهنو سامین ولو نکه تو ردا لیوس ماچو وامبردینگای نا ولگی آب بو به تنانتن ولت برکاتا سویچ دوباره وند در رسب باچو اکاویو یا این ماینینگ حالوی مراجعم چه در سوال نزیا کاویچ که دوباره با باشگر زرفیام تفسیم باچوال هی و تدر عبالات نویی نگری هونو نه اندیت اندزی هونال میل کفتنی هونه کریتانوی عدر رسود اند ارسواد درندیوم بریشت او سیم ملسونو گنزه بچون رتو سرب بچو یا میگل سود نزی حقایو چنگری کمکیت و که کتما که گرگرا کتما و تابلو وان بردینگای نه هولگی ابو یه تبالو بوتو چنو یه تایندت فسمی تاوکو و در مرابا مراکایو چسن ملس بتلی مسرا گوچام کاوی اهولی ویجایت را گذاشت کارلو کاویش مکمل بهتره که ادامه زیبایی برو کت وقت مرجع فلکسیاچن کار را مباشر گرمالتنم که بیچنا نه بیچنا نه دوایت لات کن ورده آبگر باچه کاوی لیوسمو مهربان برهم مگنتیا بهتره درگم آرایجو کاوی بعضی ساعت که باروجیم کسکسونو یه مرجع میچرخاچن یه گلزوت زیه کاوی که زیکدم که بیچنا اکتاچا و دکویی که تمام امرات مکرر به نبرگزی و گیاه تکسکسوند نبریان سالو به تماساسای بازاری ولت به کایو و گیاه مکسکسون او یه میگل سوت به زی مکنیت هکایولی از مراس سواره یه برو آرسواد دروچم به زی هنیتا سرچو تست واقلوال یه میل نو یه تو گدو نسوان سلامان وراچو منو یه مرجام جو چاچن یه گل سوت زیو مسرع گوچام ماست بعد وقتی یه زگمنو یه لومامی اوایل کاری ادلو بودیا، اونم کاتلو مهالونو یه مرجام چه گلزوت، برگشت یه چه بعد اوجیمی بالایی نتایج دلم هی رقبال، اون لیال فالفو کبر مساریانو یه میتکوسو، با کایولی یه نبروی مکلاکیا هیل، ابزاینیو کاتما وده دبرمارکو ساخته چرنا وده تیک کاری تنورا کاری مملسون تکتلو یا وجو هنی تا برد دوالویم کن سوالی لالویم رجام چوش خونم گنا هنم کبر مساری وچ یه تکوسالو آلفال پوسیلونو یه گلزوت وده مرابوچام نه یه مسرابوچام کاری اگر آبچه کوچ بهتری بیوینی کاری لونونی تا بهت ملکت تو ات که زگونو بحرم من دزیو وجو کتلوال میلوتیم رجام چوش آشن
በተለይ ሰበዝ ሜዳ ወይንዋ አካባቢ ማለት ነው። ሰበዝ ሜዳ ሌላኛው አዲስ የውጊያ ግንባር ሆናል። ከፍተኛ ውጊያ እየተደረገበት ካለው አካባቢ አንፃር ይሄ ሰበዝ ሜዳ አንደኛው ነው። በጧት ክፍለ ጊዜ እንግዲህ በተለይ አረፋ መድኃኒዓለምና ሸሚያቦ አካባቢ የነበረውን ውጊያ መዘገባችን የሚታወስ ነው። በተጨማሪ እንግዲህ እዚሁ ግራርገራድ ሸሚያቦና ሰበዝ ሜዳ ከፍተኛ ከባድ መሳሪያዎችን ጨምሮ ጥቅም ላይ የዋሉበት ውጊያ መቀጠሉን ነው የሚገልጹት። በዚህ አካባቢ ከፍተኛ የሆነ የንብረት ውድመት እየደረሰ እንደሆነም ነው የሚገልጹት። የደረሰ ጤፍ ቃጠሎ እንደደረሰበትም ነው ጨምረው የሚገልጹት። ይሄ እንግዲህ አዝመራ ላይ ያለ በከባድ መሳሪያ ምክንያት እሳት ተነስቶ ነው ውድመት የደረሰው። የሞቱ የተገደሉ ንጹሐንም በጣም በርካቶች ናቸው። መነኩሴዎች ሳይቀር ተገድለዋል ነው የሚሉት። ምናልባት ይህንን አካባቢ ያለውን ሁኔታ በሌላ የመረጃ ክፍለ ጊዜያችን በተጠናከረ ሁኔታ ለማጣራት እንሞክራለን። ለምሳሌ ከዚሁ ከወይንሁ አካባቢ ከባድ መሳሪያዎች እንግዲህ በመረጃ ምንጮቻችን አባባል ቢኤም ሮኬት ነው ብለው ይገልጻሉ። ይህንን ሲጠቅሱ ሰምተናል በሚል በተለይ እዚህ አካባቢ ወደ ፈረስ ቤትና ወደ ግና መምቻ ከተማ አካባቢ የሚያርፉ ተተኳሾች በንጹሐን ላይ ጉዳት ስለማድረሳቸው ነው የመረጃ ምንጮች ጨምረው ይህንን የገለጹት። በለጠ ይሄ ከሞጣ አካባቢ አንደኛው ወደ ድጎ ቢውኝ ከተማ ማለት ነው እና ወደ ፈረስ ቤት ደጋዳሞት መውጫ አንደኛው ግንባር መሆኑ ነው። ከዚህ ቀደም እንደጠቀስ ነው እና ዛሬም ቀጥሎ እንዳለው በአዴት በኩልም እንደዚሁ አይባራ አካባቢ ውጊያው እንደቀጠለ እንደሆነ የመረጃ ምንጮቻችን ይገልጻሉ። በተለይ አይባርና ኮሶበር የተባሉ አካባቢዎች ላይ በይልማና ዴንሳ ወረዳ ወደ ቋሪት አዋሳኝ አካባቢ ነው ከፍተኛ የሆነ ውጊያ እየተደረገ ስለመሆኑ ነው የሚገልጹት። የጨበጣ ውጊያ ሊባል የሚችል ነው ይሄ። በጣም ብዙ ሰዎች የተጎዱበትም ነው። ንጹሐንም በአካባቢው ላይ ያሉ አርሶ አደሮችም እንደዚሁ ጉዳት እንደደረሰባቸው ያነሳሉ። ከዚህ አካባቢ ከአዴት ያመራው ማለት ነው ወደ አካባቢው የተመለሱ አካላትም የመከላከያ የአድማ ብተና አካላት በአዴት ከተማ በርካታ ሰዎችን እንዳሰሩም የመረጃ ምንጮች ይገልጻሉ። በአዴት ከተማ የታሰሩት ሰዎች ወዴት እንደሚወሰዱ እንኳን አይነገራቸውም። በዚህ ምክንያት ቤተሰቦች ከፍተኛ ጭንቀት ላይ ነው ያሉት። ቢያንስ የት እንደሚወሰዱ ንገሩንና ለመጠየቅም ስንቅ ለማቀበልም እንችል ዘንድ መረጃውን ንገሩን ቢሉም ይህንን የሚናገር የለም ሲሉ ነው የሚገልጹት። ወደ ፍኖተ ሰላም አካባቢ ስንሄድ ፍኖተ ሰላም በጣም ከፍተኛ ውጥረት መኖሩ ነው የሚገልጹት። የባጃጅ እንቅስቃሴ የለም፣ የትኛውም እንቅስቃሴ ተገድቦ ነው ያለው። ከዚህ ባለፈም ከማንኩሳ አቅጣጫ ወደ ፍኖተ ሰላም መግቢያ በተለይ ልዩ ስሙ ቁስቋም የኬላ አካባቢ 6:30 ጀምሮ የተኩስ ድምጽ ይሰማል። ለአጭር ጊዜ የቆየ የተኩስ ልውውጥ የነበረ ቢሆንም አሁን ግን የአንድ ወገን ተኩስ ብቻ ይመስላል፣ የመሳሪያ ድምጽ እንሰማለን ሲሉ ነው የሚገልጹት። ወደ እዛው ምዕራብ ጎጃም ቡሬ አካባቢ ቡሬ፣ ትሊሊ፣ ጉንድጊ እነዚህ አካባቢዎች አሁንም ውጊያው እንደቀጠለ ነው የመረጃ ምንጮች የሚገልጹት። በአካባቢው ላይ እንግዲህ ከትናንት ጀምሮ የፋኖ ኃይሎች ተመልሰው ወደ ከተሞቹ መግባታቸውን ተከትሎ በአካባቢው ላይ ባሉ ካምፖች ዙሪያ ነው ውጊያ እንደተቀሰቀሰ የሚገልጹት። በዛሬው ዕለት ግን አሁን ከሰዓት በኋላ ማለት ነው ከኮሶ በራ አቅጣጫ የመከላከያ ኃይል ወደ አካባቢው ገብቶ ከተማው ውስጥ ነው ውጊያ እየተደረገ ያለው ተኩስ የሚሰማው። በተለይ ቡሬ አካባቢ ያለው ውጊያ አሁን ላይ የተጠናከረ ሆኖ እንደቀጠለ ነው የመረጃ ምንጮች የሚገልጹት። በለጠ በአጠቃላይ አሁንም አጠቃላይ ሲታይ በሁሉም አካባቢዎች ማለት በሚቻል ሁኔታ ጎጃም አካባቢ ውጊያው ለሶስተኛ ቀን ቀጥሎ መዋሉን ነው የሚያሳየው። እንግዲህ ሌሎች ተጨማሪ መረጃዎችን በሌላ ክፍለ ጊዜ ይዘን ለመምጣት እንሞክራለን። እነዚህ ናቸው። በለጠ በድጋሚ አመሰግናለሁኝ። የተከበራችሁ ተመልካቾቻችን ነጻ አንደበት የዚህ ክፍለ ጊዜ መረጃዎቻችን እነዚህ ነበሩ። ጤና ይስጥልኝ።